به نام خداوند بخشاینده و مهربان، با عرض سلام و درود خدمت تمام دوستها و بیننده‌های محترم تمدن جاغوری. وقت تمام دوستای ما بخیر. امیدوار هستم که در سر تا سر دنیا تمام نازنینای از ما صحتمند، خوشحال و پر از انرژی باشین. دوستای عزیز، بازم از یک از آغلای خیلی قشنگ چلباختو همراه شما هم صحبت هستم. دیگه او در بین امزو درختا که شما مینگرنین، اونجی درو مردما، کاکایگو، برادران از ما، امی قومای عزیز از ما و شما درو گندمای که درو کده، درو تریشل مونه. ما می‌خوایم که پالوی ازا برم. دیگه مچم که قد از ما مصاحبه خواد کد، نکد، گپ می‌زنه. انشالله که مورم و خدا یاری منه و انشالله و قد از ما هم کاری نه که یک برنامه هم راش داشته باشی. موریم پرسان نیم که وضعیت چی رقم است. اینجا یک منطقه بسیار قشنگ است دوستا که واقعا خیلی لوکس است. اون از او طرف مره طرف ناوی چلباختوی پشی. دیگه او طرف پشت سر ما هم که است، امی ناوی چلباختوی واقعی است. دیگه کلگی ما تو ماریم سیل ده او جای قشنگ دوستا چیز کار نه، چی رقم تریشل نه. امرای از ما باشین دوستا. دوستای عزیز، می‌بینین که چقدر قشنگ دوستا درو امی گندمایی که درو کده، اینمی ر درو تریشل منه. دیگه تریشل هم یک نوع از چیزایی است که مردم حاصلات گندم خور از او می‌گیره. سابق مردم ها بیشتر چکچر می‌کرد، مثلا د بله خرنجوی می‌برد اور باز چکچر د بلش می‌دوند اور خرمن می‌کرد، باز جمع می‌کرد، حاصلات رو می‌گرفت. اما حالی که استه وسیله، امکانات یک مقدار راحت شده و مردم که استه خیلی راحت توسط تریشل که استه کار مونه. دیگه یک دفعه سیل که دوستا چی رقم کار مونه. دیگه امرای از ما باشین. سلام برار، خوبی؟ بخیری؟ این جسه شده گرمی روی فامده شده. خوبی؟ جان جوره، بخیری؟ تشکر. نام تو چیست خاله؟ محمد نعیم. بله. امی منطقه چی نام داره؟ این منطقه خلا. خلا؟ خو، این گندما از کیه؟ گندما از کتلاییه. خو، شما آشار هم دین؟ ما خونده تریشل. تو خونده تریشلی؟ امی مردم سابق چکچر میورد، مثلا او چکچر میورد، د بله خرنجوی میدوان، نه؟ آره. فرق از او امرای ازی چیه؟ فرق از او امرای ازی، ای گندم خیلی آسو بور نه، خیلی آسو تریشل نه، با جدا میشه، دانه جدا میشه، خیلی زود. باز اینی کای ازیر مگه جاسو دره، باز در زمستان در کومه گوسفندو بزو میخ میشه. نه، جاسو نداره. احتمال داشت تریشلای سابق داشته شد. حالا نداره؟ نه، اینا سه لنگره، اینا مدل جدیده. چی رقم؟ کم بلند بگی؟ سه لنگره، یعنی قدرتش قویه. قدرتش خوبه. قدرتش قویه. این در ساعت چند کار نی؟ چی رقم کار نی؟ اینا ساعت 1400 کار نی، ساعت نه. در یک ساعت 1400 افغانی؟ آره. در یک ساعت چی قدر گندم می‌گیره؟ اگر گندمش خوب باشد، 80 سیر تا 120 سیر هم بود. آفرین. 70، 80 سیر گندم میده دیگه. آره. گندم جدا نه، کار جدا نه؟ گندم جدا، دانه کار جدا. آها، چند سال میشه تریشل داری؟ الان 9 سال میشه. آها، آفرین، آفرین. موفق باش لالی. دوستا سیل که چقدر قشنگه دوستا، چقدر خوب کار مونه. حاصلات گندم امسال چه رقمه؟ حاصلات والله خیلی خوب حاصلات بود، یک کم بارش گرون کرد. بارش خراب نکه؟ بارش خراب. خب، از حال از صبح تا حال چقدر وقت شده که کار نه اینجی؟ الان 2 ساعت شده. 2 ساعت شده؟ خب. این ترکتر مصرف چی رقمه، خوبه؟ نه، مصرف داره یک کم میشه. خب، بله دید ممنه؟ بله، کم بهش ممنه. خب، خدا را شکر. خب، بیا برو ره، بله از ما بگی که ماشین از این جایه. ماشین خود ترکتره؟ این ماشین کار نمی‌کنه. بازور دوش روشن مونه؟ کاکای خوبی؟ بخیر جان بیداره؟ کربلایی صاحب سلام. خوبین؟ بخیر انشالله، صحت خوبه؟ اوقات خوشه؟ زنده باش، خوش. چطور حاصلات امسال گندم چی رقم است؟ بارش ها خراب نکده؟ والله خراب کده، هر سال گندم نیه. هر سال بودی خوب بود، این سال که اینی سه چهار خانه اینی گندمه. از سه چهار خانه؟ از سه چهار خانه. در نظر شما چند سیر میشه کاکای؟ خوبی، بخیری؟ شکر، زنده باشی. همی خود 100 سیر ایلا میشه. چند سیر؟ 100 سیر. 100 سیر، ها؟ آره. نام تو چیز کلا معرفی بر دوستا خود خوره. نام ما محمد عارف. محمد عارف. بله. از امی منطقه چیز کلا نام داره؟ این مربوط چلبختو واقع میشه. خلا میگه نه؟ آره، خلای بستان علی خان. خلای بستان علی خان. آره. بسیار عالی. از حاصلات امسال راضی هستین؟ نه، چی راضی؟ یعنی از سه خانه یعنی دیگه. از هر سه خانه؟ آره دیگه، یک ده زمینار که بود از زیر آو شد. زیر آو شده؟ آره، سیل بود. دیگه تا اون چیز خشکسالی بود. دیگه چیز حاصل نده، نی دیگه حاصلات. خب، بسیار خوب. این گندم شم للمی بود یا آبی؟ آبیه. آبیه نه؟ آره، ترمیه. خب. سویک داد؟ خب. دوستای عزیز و بیننده‌های محترم تمدن جاغوری، بود برنامه امروز ما از کارهای روزمرگی مردم شریف و باعزت جاغوری، برداشت گندم و یا جدا کردن دانه از کاه. توسط دستگاه تریشل. دیگه ای بود برنامه امروز ما. امیدوار هستم که از برنامه امروز ما لذت برده باشین. دیگه شما را تا برنامه بعد به خدای پاک میسپارم. همگیتون صحتمند.